دوستو، دین اگر پتہ لڳے، دین اگر ہے تاں فقراء کولوں با دلیل، اور کہیں دی شکایت نہ ہوسی، کہیں دا گلہ نہ ہوسی، عین نبی دی شریعت دے مطابق رستہ ہوسی۔ کہیں کوں پتہ کائنی ہتھ اساں کتنا ٻدھݨے، اتھاں ٻدھݨے، اتھاں ٻدھݨے، اتھاں ٻدھݨے، کتھاں ٻدھݨے۔ ہتھ ٻدھݨے جتھاں گول تھیون ٻانہاں، ایں گول۔ ایندا مقصد کیا ہے؟ اڳلے ویلے تھیندی ہن جنگ تیر کمان دی، تیر کمان نال جنگ تھیندی ہن۔ ول اے شکل اوویں بݨاوݨی ہے، شیطان نال جنگ کرݨی ہے، نماز ادا کرݨی ہے، شیطان نال جنگ تھیندی پئی ہے۔ ایویں ٻانہاں ٻدھݨیاں نہیں نے، ایویں ٻدھݨے، ول ایویں گول تھیون، اے کمان بݨ ونڄے، اے مونڈھے رودا بݨ ونڄے، اتے کمان دے رودا ٻدھیندے۔ اے سر کنوں پیریں توڑیں تیر بݨے، شکل بݨا کے شیطان نال جنگ کرݨی ہے، نبی دی ذات پاک دی عظمت والی نماز ادا کرݨی ہے۔ نعرہ تکبیر! اللہ اکبر! ایں شکل بݨاوݨی ہے، عین اوہے شکل ہووے۔ ایں کریساں، اے کمان نہیں بݨدی۔ ایں کریساں جھکا، اے وی کمان نہیں بݨدی۔ ایہو جے انداز تے رکھیساں، او اتھائیں بݨدی، ایویں ناف دے نال تلے اتھائیں گولائی بݨدی ہے اپݨے آپ۔ اے تھوڑا جیہا اتے کرے نا، اے ولا کونیاں نکل آندے، او کمان نہیں بݨدی۔ اے تلے جھکا تھوڑا جیہا کرے نا، ول او ݙینگے تھی ویندے نا، او وی نہیں بݨدی۔ اتھوں معلوم تھیندے ہر شے دے وچ نبی پاک دی عظمت دا حکم ہے۔ ہݨ اے تہجد، جیکوں عادت ہووے تہجد دی، تہجد دی اذان ہوندی ہے یا کائنی سئیں؟ اذان ہوندی ہے۔ جیڑھی نماز دی اذان ہووے، او نفل نہیں ہوندی۔ نفل دی اذان نہیں ہوندی۔ قریب ہے، فرض دے قریب ہے۔ کوئی ایہو جی اہمیت رکھدی ہے کہ او نفل نہیں، ایندا ناں ہی تہجد ہے اور نماز ہی تہجد ہے اور وقت ہی تہجد ہے۔ ایندا طریقہ ہے، نیت کیتی ہم نماز دی، کرینا نا، اے دھوکا تھیندے۔ کرینا جیڑھا نا، جا بھئی یار میں کرینا تیرا کم، میکوں تھوڑی جی دیر ہے، میں کرینا۔ اݙو آہدے کرینا، ول شروع کر دیں۔ اللہ تعالیٰ دی طرفوں ایہو ملݨے، اچھا کوڑ مریندا ہونے، ہیں؟ اݙو آہدے میکوں دیر ہے، ولا شروع ہی کر گھدی ہے۔ نہ، نیت کیتی ہم۔ میں ہݨے ہݨے کر گھدی ہے نیت۔ ہݨ میں پڑھدا تاں میکوں کوئی لوائی کائنی۔ نیت کیتی ہم نماز دی، ݙو رکعتاں نماز، تہجد، وقت نماز تہجد۔ تہجد، تے ہے جیم دال۔ متاں آکھو تہجت، تے نہیں۔ تے ہے جیم دال، تہجد۔ نیت کیتی نماز دی، ݙو رکعتاں نماز تہجد، وقت نماز تہجد، منہ کعبے پاک دو بندگی اللہ تعالیٰ دی۔ اللہ اکبر۔ اے ݙو ݙو پڑھݨیاں، اے کم توں کم فقراء کنوں ملن 12 رکعتاں، گھٹ کنوں گھٹ۔ جتنیاں زیادہ پڑھے، ولا انہاں کوں کم کرݨ دا حکم کائنی۔ اے وی قید ہے کہ میں 14 پڑھین ہک نماز، میں ہک ول 12 نہیں پڑھ سڳدا۔ 16 پڑھین، میں ایکوں 14 نہیں پڑھ سڳدا۔ اوہیں 16 پڑھساں۔ ایں پاروں حکم ہے، کجھ لوگ ݙسیندن کہ پہلی رکعت اچ اتی دفعہ قل شریف پڑھو، ول ہک ہک گھٹیندے ہو۔ جتھاں رکعتاں گھٹاوݨ دا حکم کائنی، اتھاں سورتاں گھٹاوݨ دا کیویں حکم ہوسی؟ کوئی ذرا سوچ اچ ڳالھ رکھݨی ہوندی ہے، ایویں بس جیڑھی منہ آوے او کڈھ نہیں چھوڑݨی ہوندی، اوندی کوئی دلیل ہووے، دلیل کنوں بغیر نہیں۔ تے بس ٹائم پورا تھیندا پئے۔ تے اللہ تبارک و تعالیٰ اساکوں اپݨے نبی دی عظمت والی شریعت تے عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ آمین آکھیا تاں ہسے، لیکن آمین دا فائدہ اوں ویلے تھیسی جیڑھے ویلے اپݨے رسول دے حکم دے مطابق اے کم کریسوں۔ کریسوں تاں آمین دا فائدہ، اگر کائنا کریسوں تاں ول ایویں آکھ چھوڑیسے۔ چلو ایں نہ آکھن جو مخلوق دے وچ جو ہاسے، ایں نہ آکھن جو ایں آمین نہیں آکھی۔ نہ، او ہتھ کھڑا کرویندن جیڑھے، او ڳالھ ٹھیک نہیں ہوندی۔ ہتھ کھڑا کراوݨ ہی۔ جیڑھا ہتھ کھڑا نماز پڑھسو، وعدہ گھن گھدا، ہتھ کھڑا کیتے انہیں، جیڑھے گھر ڳئے انہیں پڑھیا کائنی، وعدے دی خلاف ورزی کیتے نے، جیڑھا وعدے دی خلاف ورزی کرے، او منافق بݨ ویندے، او یکے دے یکے منافق بݨے ڳئے۔ ایں نہیں کرݨا، کہیں کنوں عہد نہیں کرݨا، اگر ہے طاقت اوندے دل کوں پھیر گھنݨے۔ دل لٹو، رقماں نہیں لٹݨا، جائیداداں نہیں لٹݨا، عزتاں نہیں لٹݨا، ہر دی عزت دی حفاظت کرݨی ہے اور دل لٹݨے۔ دل دے لٹیرے بݨو۔ اللہ تبارک و تعالیٰ توفیق فرمائے اپݨے نبی پاک دی عظمت والی شریعت تے عمل دی، نماز دی اور اچھے کاروبار دی، اچھا نیک اعمال دی توفیق فرمائے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔